ہما جاگہ ءَ گون بنگو کہ ہما راہ ءَ، ہما سفر ءَ، ہما جاگہ ءَ شروع کتا۔ پدا ہما لس مہلوک باں، عام مردم باں، پدا ہما حساب ءَ چینج ءِ بہر نہ باں، پدا حساب ءَ چیزاں بدل کنگ نہ لوٹاں۔ ما حیران آں کہ باز مردم اے نزان کہ ما پرچا بدل نہ باں۔ من پرچا یک کارے بندات کناں دانکہ آ کارا یک آپسرے ءَ سر نہ کناں، من بدل نہ باں۔ پرچا من چینج کہ مئے ہوں من مایوس نہ باں۔ فلم شر مباں ہوں من مایوس نہ باں۔ لبزانک شر مبی ہوں من مایوس نہ باں۔ چیز بدل بوگا میاں ہوں مایوس نہ باں۔ یکے منی ماتا ہوں زیادہ من مایوس نہ باں۔ یکے منی بزگیں گوارا زیادہ من مایوس نہ باں۔ یکے جنکا زیادہ مایوس نہ باں۔ یکے جندا زیادہ مایوس نہ باں۔ یکے ماتے پوسٹے دا من مایوس نہ بی۔ یکے پتے شریف جان، بزگیں شریف جانی نامگی من مایوس نہ ہوں۔ یکے منا گوشی گنوکے، یکے منا گوشی بیوقوفے، یکے منا گوشی پوکے، من مایوس نہ بی۔ یکے گوشی کہ شو ءِ واسطہ مردمان انٹرویو گی، یکے گوشی شو کنگ ءِ واسطہ، وتی علم ءِ پیش دارگ ءِ واسطہ ہستے مردمان انٹرویو گی، مردمان بے عزت کن۔ یکے گوشی کہ وتی سنگتانی صرف مواداں شنگ کن، وتی سنگتی مردم گری ہمے وڑی چیزانی دیما برگ ءِ واسطہ کوشش کن۔ یکے گوشی کہ اے ہستے صرف اگاں حنیف شریفی چینل ءِ، گڑا ایشی نام ریڈیو بلوچستانی چیا؟ من مایوس نہ بی۔ یکے گوشی کہ اے و ایشی و کسانی ءَ چہ کار ہمے بوتگ، ایشی و کسانی ءَ چہ شوبازی ءِ شوق بوتگ۔ بقول خلیل سیٹھ ءَ گا، ما گا کرکٹ ءِ بالی ڈیفنس کتگ، گڑا خلیل سیٹھ ءِ کشا نشتگیں مرد ءَ گوشت، نوں ہمے ڈیفنس ءِ سرا دگہ 3 منٹ ءِ شوق۔ ما اے گپ ءَ سمپلی شمارا حال دیگ لوٹیں کہ ایشی ءِ سوب چی ایں۔ ایشی ءِ یک بلاہیں سوبے ما اے سرا لائیو کتا، لائیو من کرا ایر ایں۔ ما آئیا ریڈیو بلوچستان ءَ شنگ ضرور کناں تاکہ باندا روچ شمارا کمک یا باندا روچ شمارا فائدہ بوت بکن۔ مین ریزن ایں، آئی ءَ ما پدا ڈسکس نہ کناں، بلے ما شمارا یک دگہ ریزنے مرچی حال دیگ لوٹاں۔ ایشی ءِ بنیادی سوب کہ منا مردمانی گپ اثر اگاں نہ کناں، و دروگے، بلے 80 درصد اثر چیا نہ کناں؟ یا اشیں کہ 70 درصد اثر چیا نہ کناں؟ یا ما اے گوشت کناں کہ پرچا مردمانی گپ منا کارا چی داشت نہ کناں؟ پرچا مردمانی گپ منا استیں، منا اوشتارینت نہ کناں، منا بدل کت نہ کناں؟ ایشی یک ریزنے ما جواب داتا۔ آئی ءَ من تو وتی چون فیصلہ سرا اوشتات کنے، آئی ءَ من زوت شنگ کناں ریڈیو بلوچستان ءَ۔ دومی ریزن، دومی ریزن ایشیں کہ ما وتی اولی کریٹک وتو۔ ایشی ءَ پیسر کہ دگہ مردمے منی کار ءِ سرا گپ بجاں، ایشی ءَ پیسر کہ دگہ مردمے بے و منا بگوشی حنیف تو اے سک لاجواب کتا، ایشی ءَ پیسر دگہ یک مردمے بے منا بگوشی کہ حنیف تو اے سک خراب کتا، ایشی ءَ پیسر نسیمہ منا ٹیلیفون بکاں و بگوشی کہ مردم روچ پہ روچ شتر بواناں، تو حنیف پیرتر بوان ئے، تو اے چونیں گپ جن ئے، اے چی آں، ایشاں کجا چی کار ئے، تو چیا ایشاں کن ئے؟ مردم ما و ہجالت آں تئی گپانی گوشدارگا۔ نسیمہ اے گپاں چی ساری۔ ایشی ءَ پیسر کہ یک مردمے منا بہ سوج بداں کہ اے کہ تو نبشتہ کتا، اے شریں آزمانکے نہ، اے شریں آزمانک چو نبشتہ نہ کناں، یا اے فلم کہ تو بنائینتا، اے فلم شریں فلمے نہ، اے شریں فلم اے وڑ نہ باں۔ ایشی ءَ پیسر کہ دگرے بہ منی کارانی سرا منا سوج بداں، منی کارانی سرا اولی گپ جنوک منی جند ایں۔ منی کرا یک ناولے استیں کہ آئی ءَ را 4 سالیں یا تقریباً تقریباً مکملیں و 4 سال مکمل بوگا پد ہوں آ چپگا نہ رو۔ ایشی ءِ سوب چی ایں؟ ایشی ءِ سوب ایش ایں کہ منی نقاد آئی ءَ را گوزگ ءَ نیلگا ایں۔ منی کرا اے وڑیں بازیں مواد و شے استاں کہ آ بلکیں تقریباً تقریباً مکملاں، تقریباً تقریباً آ ٹہتگاں، بلے آ مہلوک ءِ دیما نیاہاں۔ ایشی ءِ سوب چی ایں؟ ایشی ءِ سوب ایش ایں کہ منی نقاد ءَ را دوست نہ باں، منی نقاد آئی سرا فیصلہ کت نہ کن، منی ذات۔ منی جند آئی ءِ سرا بھروسہ کت نہ کن۔ منا دگہ مردم مایوس اے واسطہ کت نہ کناں کہ اگاں منی جند وتارا مایوس کنگا نہ ایں۔ منا دگہ مردم اے واسطہ اثر کت نہ کناں اگاں منی جند منی سرا اثر کنگا ایں۔ منا نسیمہ ءِ گپ اے واسطہ بدل کت نہ کناں کہ نسیمہ ءَ چہ ساری حنیف شریف ءِ نقاد حنیف شریف ءَ را حال داں کہ نسیمہ ءِ عقل کارا نہ ایں۔ نسیمہ یک ٹپیکل زالے۔ نسیمہ بلوچ سماج ءِ توکا ہما ٹیمبا پیدا بوتا کہ جنکاں اسکول ءِ توکا نہ ونتا۔ نسیمہ ءِ قدر انگا میر و معتبر و واجہی قدراں۔ نسیمہ لوٹی کہ مردم سنگ گران بہ بی۔ نسیمہ لوٹی کہ اگہ بدکرداری، اگہ تئی جندے لوگ ءِ توکا تئی چک ہوں یکے ءِ گوما دگہ وڑیں کارے کنگا ایں، آئی ءَ چیر دے، غیرت ءِ گپیں، غیرت ءِ مسئلہ ایں، غیرت ءِ چیزیں۔ نسیمہ یک انچیں زالے، انچیں سماجے ءِ نمائندگی ءَ کنگا ایں کہ آودا خاموشی عزتیں، آودا جنی آدم ءَ را مدام سرجل کنگ لوٹی، آودا مردم سیکس ءِ سرا گپ نہ جاں۔ آ انچیں لوگے ءَ بوتا کہ اودا ملا رابعہ کروس نہ داشتا کہ کروس بدتمیزیں مرگے۔ آ ہمے سماج ءِ مردمے، بلے حنیفی نقاد اے سماج ءَ چہ در اتکگیں نقادے۔ حنیفی جند ءِ چیزانی چاروک، حنیفی ہمراہ کہ ہما نقاد حنیف ءَ را گون ایں، حنیف ءِ جند ءِ سرا تبصرہ کنوک کہ گون ایں، آ جیڑی کہ اگاں مرچی سیکس ءِ سرا گپ مہ جناں، مرچی مذہب ءِ سرا گپ مہ جناں، مرچی جنین ءِ غلامی ءِ سرا گپ مہ جناں، مرچی قوم ءِ غلامی ءِ سرا گپ مہ جناں، گڑا باندا روچ دگری ءَ را ہمدا چہ شروع کنگ لوٹی، دگری ءَ را زیرو ءَ چہ شروع کنگ لوٹی، دگری ءَ را گنتر مشکلات پیدا بنت۔ اے کار کنگ لوٹاں، اے کار کنگ کپاں، اے کارانی کنگ ءِ ضرورتیں۔ منا دگہ مردم یا مثال ءِ صورت ءَ منی سنگتے، من نارملی کہ لائیو کناں، من میسج نہ واناں، بلے منی ڈاکٹریں سنگتے اگہ دیوان ءَ بیت، آئی میسج بوانی، میسج کدی کدی مہربانیں دوستیں مردمے مارا زائی ہوں دنگو، کدی کدی مہربانیں دوستیں مردمے گوشی کہ تو غلط گوشگا ئے، کدی کدی مہربانیں دوستیں مردمے کہ گوشی کہ تو نزانے، کدی کدی مہربانیں دوستیں مردمے کہ تو ترا استیں بلائیں تھرے کتا، مطلب مختلف قسمیں گپ جاں۔ نوں چونکہ آ سنگت اتک ما زندگی کتا، آ زاں اے بزگیں غریبیں مردمے، ایشی ءَ را دگہ تری گری ءَ کار نیستیں، مسکینیں انسانے۔ اے مسکینیں انسان ءَ را اے وڑ زاد ءَ پدا پرسنل میسج کن، یار حنیف گم کن اشاں، اے مہلوکی جند نہ باں، اے مردمی جند نہ باں، اشاناں سرپد کنگ ءَ پدا یار اے بدتمیزی کناں، بدتمیزیں گپ جناں، تو استیں اے وڑیں چوشیں مکن۔ آئی ءِ اے کہ گپاں منی کرا سر کن، آئی ءِ عزت، آئی ءِ احترام منی کرا گیشتر بیتیں، بلے آئی ءِ گپ منی سرا اثر نہ کناں۔ آئی ءِ گپ اے واسطہ منی سرا اثر نہ کناں کہ ما یک مخصوص ٹائم ڈیوریشن یا گون ایں گوں۔ ما یک مخصوص زمانہ ءِ مردماں۔ بوت کن 2050 ءَ مئے توکا سک باز مردم گون مہ بی۔ بوت کن 2060 ءَ مئے وجود مہ بیتیں، یا بوت کن 2060 ءَ ما ہما حد ءَ سر بہ بیں کہ گپی مہ بیں، ورگی مہ بیں، ترگی مہ بیں۔ اے ڈیفائن گپے۔ ترا یک مخصوص ٹائم پیریڈے ءِ توکا زندگی کنگ ءِ موقع رستا، اے مخصوص ٹائم پیریڈ ءِ توکا تو کئی کئی لحاظ ءَ زندگی کنے، کئی کئی واسطہ زندگی کنے، کئی کئی خاطرہ زندگی کنے۔ تو اگاں وتی جند ءِ سرا بھروسہ کت نہ کنئے کہ آ تئی سجیناں چہ نزیک تریں مردمے، آ ترا سجیناں چہ شتر زان، آ تئی کمزوریاں زان، آ تئی نزوریاں زان، آ تئی ہرابیاں زان، آ زان کہ تو کجام جنک ءِ سرا پستا بوتگ ئے، آ زان کہ تو کئی کئی سرا پشتا چے چے کتا، آ زان کہ تو چکا دروگ بستا، آ زان کہ تو کجا چونیں چونیں بے ایمانی کتا، چونیں فراڈ کتا، آ زان کہ تو چے چیزے ٹہینگ ءِ واسطہ کیارا کجا دھوکا داتا۔ آ تئی گندا چہ گندگ تریں چیزاں زان، آ تئی شر چہ شتریں چیزاں زان۔ آ زان کہ تو کئی محبت ءِ واسطہ کجا وتارا پش گیتکا۔ آ زان کہ چکا سالیں تو کئی انتظارا نشتگے۔ آ زان کہ مردمے مغروریں، مردمے استیں وتارا چیر دیگائیں، بلے تو انگا آئی نیمگا روان ئے۔ آ زان کہ تو چکا چیز بے مطلب، بے حاجتا کتا۔ آ زان کہ تو چکا شریفیں انسانے بوتگے کہ تئی دیما ترا، میری داستان کو ذرا سا بدل کر، مجھے ہی سنایا سویرے سویرے، کوئی پاس آیا سویرے سویرے۔ آ زان کہ تئی جندے دیما، تئی جندے مردمیا تئی زانتگیں قصہ وتی رنگا پیش کتا و تو صرف او او کتا۔ تو آئی ءَ را اے حال بہ نہ داتا کہ تو دروگ بندگا ئے۔ تو آئی ءَ را اے حال بہ نہ داتا کہ تو استیں وتی مفاد ءِ خاطرا بازیں چیزاں گڑمڑ کنگا ئے۔ تو باز رندا باز مردم ہچ نہ گوشتہ یلہ داتا، بل حالانکہ آ قابل قتل بوتگاں۔ تو باز مردمانا اے واسطہ ہوں ہچ نہ گوشتہ کہ تو چارتہ بل اے بزگے، غریبے، کمزوریں انسانے زندگی کنگا ئے۔ تو اے مرد کہ تئی ہمراہیں، تئی گومائیں، تئی جندیں، تئی ذاتیں، تو ایشی ءِ سرا بھروسہ نہ کنگا ئے، زمانگ ءِ سرا بھروسہ کنگا ئے۔ ہما مردمے گوما بھروسہ کنگا ئے کہ ترا شری ءَ نزان۔ ہما مردمے سرا بھروسہ کنگا ئے کہ آئی ءِ گوما تئی تعلق نی۔ ترا ہما مردمے گپ تورگا ایں کہ تئی گوما زندگی کنگا نہ ایں، تئی مسئلہاں نزان، تئی جیڑہاں نزان، تئی قابلیتاں نزان، تئی بے ایمانیاں نزان، تئی لچیاں نزان۔ تو ہما مردمے سرا بھروسہ کنگا نہ ئے کہ تئی ہر چیزے تہا گون انگو۔ کدی تو گریتا، کدی ترا بزگ بوتا، کدی یک شررنگیں سبزیں جنکے کہ دگریا استیں، آئی گوما عاشقی کتا، تئی کجا دل ستکا، کجا تئی دل نہ ستکا، کجا تو چچو ایمانداریں انسانے، تو چچو بے ایمانیں انسانے، آ اشاں زان۔ تو ایشی ءِ سرا بھروسہ نہ کنے۔ تو بھروسہ کنے مہلوک ءِ سرا، تو بھروسہ کنے زمانگ ءِ سرا، تو بھروسہ کنے ملا ءِ سرا، تو بھروسہ کنے لیڈر ءِ سرا، تو بھروسہ کنے آئی سرا۔ منا دگرانی زاہ اے واسطہ بدل کت نہ کنن کہ ما دگر ءِ سرا بھروسہ نہ کئیں، ما حنیف شریف نقاد ءِ سرا بھروسہ کئیں۔ منا دگر ءِ فلم ءِ چوائس اے واسطہ بدل کت نہ کن کہ من دگر ءِ فلم ءِ چوائس ءِ سرا بھروسہ نہ کئیں، من حنیف شریف ءِ فلم ءِ چوائس ءِ سرا بھروسہ کئیں۔ منا دگرے سوج دات نہ کن کہ ریڈیو بلوچستان چون چلائینگی ایں، ریڈیو بلوچستان چہ رنگ ءَ چلائینگی ایں، پرچا کہ منا منی حنیف شریف کہ موجود ایں، منی جند ءِ نقاد ہما فیصلہ کن کہ ریڈیو بلوچستان چون چلائینگی ایں، چہ رنگ ءَ چلائینگی ایں، چہ پیم ءَ چلائینگی ایں۔ من مایوس اے واسطہ نہ بیں کہ منی جند منا نہ گوشی تو مایوس ئے۔ ما چیزانا سیکنڈ ءِ توکا بدل کنگ ءِ حقا نہ اوں۔ ما چیزانا ماہ ءِ توکا بدل کنگ ءِ حقا نہ اوں۔ من چیزانا سال ءِ توکا بدل کنگ ءِ حقا نہ اوں۔ من چیزانی بدل کنگ ءِ حقا نہ اوں۔ منی کار چیزارا بدل کنگ نہ ایں۔ منی کار چیزارا چینج کنگ نہ ایں۔ منی کار چیزے بدل کنگ ءِ پروسسارا تیزتر کنگ ایں۔ منی کار چیزارا ہما پوائنٹ آف ویو کہ منی کار چیزارا چینج کنگ ءِ راہ ءِ سرا آرگ ایں۔ منی کار زیرو ءَ چی بندات کنگی ایں۔ اگاں یک چیزے زیرو ءَ چی بندات ایں، 10 ءَ اتکا، منی ذمہ داری ہمش ایں کہ من ایشی را 15 ءَ سر بکئیں۔ اگاں بلوچی نبشتہ ظہور شاہ ہاشمی ءِ برکت ءَ یا ایندگہ مردمانی برکت ءَ یک حدے ءَ سر بوتا، نوں منی ذمہ داری ہمیش ایں کہ من ہمے حد ءَ را تیزتر کت بکیں۔ منی ذمہ داری اے نہ ایں کہ سجی بلوچستان استیں، سجی بلوچستان بلوچی ءَ گپا بہ بیت، منی ذمہ داری نہ ایں۔ کیٹلسٹ ایک لاجواب، لاجواب لفظے۔ منی ذمہ داری اش ایں کہ احساس غلامی دیما شت بکن، آزادی رسی نہ رسی۔ منی ذمہ داری اش ایں کہ جنی آدم فیل کت بکنن کہ آ چیزے کت کناں۔ منی خواہش ہمیش ایں کہ جنی آدم انسانے بوت بکناں۔ منی خواہش ہمیش ایں کہ جنی آدم اے محسوس کت بکناں کہ قوم ءِ غلامی ءِ توکا آہانی کنٹریبیوشن ءِ ضرورت ایں۔ منی ذمہ داری اش ایں کہ مہلوکانا اے ثابت کنگ کہ یک سرمچاریں مردینے بوت کن، جنین ءَ را سرجم ءَ حق ایں۔ اگاں یک سیاستدانی مردینے بوت کن، جنین ءَ را سرجم ءَ حق ایں۔ اے صنف نازک ءِ بدکرداریں، بدتمیزیں لبز جنین ءِ واستہ مخصوص کنگ و آئی ءَ را صرف اور صرف بل بورڈانی سرا کریم بہا کنگی یک اشتہارے جوڑ کنگ یا استیں فلمانی توکا آئٹم سانگ یا تک برقرار دارگ یا استیں آئی ءَ را صرف اور صرف گدے نمائش ءِ واستہ ایر کنگا چی انسان بوگ ءِ عمل ءَ تک برگ ایں۔ منی کار اے نہ ایں کہ آ ایشی ءَ بکن، منی کار ایں پروسیس ءَ را انٹروڈیوس کنگ۔ اگاں انٹروڈیوس ایں، ایشی ءَ را تیزتر کنگ۔ اگاں شتر تیز بوت کن، زیادہ شتر بوت کن، باز گوشی کہ ہمے بدلی ایں۔ باز گوشی کہ ہمے چینج انت، بلے منی کرا بدل بوگ منزل انت۔ منی کرا بدل بوگ ءِ مانا ہمیش انت کہ واکی جنین ءَ مردین ءِ حساب ءَ تپنگ چست کو، جنگ بندات کو، واکی جنین ءَ سیاست مکمل صورت ءَ گائیڈ کو، تئی مستر کستر بو، واکی جنین لوگ ءَ چلائینت کو، واکی جنین ءَ آزادی ءِ سرا 9 بجا شو، 10 ءَ شو، عاشقی کو، ہر چیزی کو، ہر حساب ءَ آزاد بو، ایشی ءَ را تبدیلی گوشی۔ اے یک منزلے۔ تبدیلی کجام ٹیم ءَ کہ اکثریت آئی ءَ بہ منی۔ یک بازاری ءِ توکا 10 لکھ مردماں و سے جنک گاڑی تاچی، تبدیلی نہ، تبدیلی ءِ اسٹارٹ ایں۔ اگاں یک بازاری ءِ توکا 1 لکھ مردماں و 1 لکھ مردم ءِ توکا 20,000 مردین گاڑی تاچگا ایں و 18,000 جنیناں، ایشی ءَ را ما تبدیلی گوشی۔ او ہرچ فرسٹریٹڈیں سوسائٹی ءِ تہا، سیکشولی فرسٹریٹڈیں سوسائٹی ءِ تہا جنین صرف سیکس ءِ مٹیریل نہ بو۔ من کدی کدی لائیو ءَ رہی، گونڈیں گونڈیں بچکانی لائیو ءَ رہی۔ منا ہوش نہ کن کہ من چوشیں گونڈیں بچکے لائیو ءَ شتگاں، اود جنک موضوع نہ بوتا۔ سکیں باصلاحیتیں، سکیں ٹیلنٹڈیں بلوچ ورناہانی من لائیو ءَ شتگاں، باز باصلاحیتیں لائیو ءَ بوتگاں۔ سرنامہ صرف جنک بوتا۔ پلانی استیں منا بے نہ کن، پلانی منا جست نہ کن، پلانی ءَ استیں، پلانی پلانی ءَ گوما ایں، آ پلانی تو گپے و بجاں، تو کہ کائے مردم کمو سنجیدہ بی تو، مطلب ما لازمی یک عمرے، عمر ءِ حساب ءَ، ایج ءِ حساب ءَ من گپاں اوں۔ من گوشگ ءِ کوششاں اوں، من سمجھارنگ ءِ کوششاں اوں کہ مئے کرا، مئے مہلوکانی کرا، مئے مردمانی کرا ہما کہ سجیناں چہ اہم تریں موضوعیں گپے آ یک بچکے ءِ کرا آ جنکیں۔ و منا یقین ایں کہ جنکاناں اگاں گپ جنگ ءِ موقع برسی، آہاناں لائیو کنگ ءِ موقع برسی، آہانی کرا اولی و آخری موضوع بچک بی۔ پلانی شریں بچکے، پلانی شوکیں بچکے، پلانی ءِ موداں بچا، پلانی ءِ اسٹائل ءَ بچا، پلانی ءَ بچا ریش چوں وش خط کتگاں، پلانی ءَ استی بچا چونیں کاٹنے گورا بوتا۔ اے معمولی موضوع نیاں، بلے یک سماجے توکا غلامی بہ بی، بلے یک سماجے توکا بزگی بہ بی، یک سماجے توکا اختیار مہ بی، آزادی مہ بی، یک سماجے چاگردے توکا کس کس گپ جت کت مکن، ترس انچو آسمان ءَ سر بہ بی، یک چاگردے توکا مذہبی جنون ہمینکس برزا برو کہ یک سائنٹسٹے گپ ءَ شروع کن، خدا کے فضل و کرم سے۔ نو، مطلب، تو یک گپیا حیران بے، یک گپیا سرپد نہ بے، یک انچو سرنامہانی توکا مئے ٹیلنٹ، مئے استیں، مئے سرمایہ، مئے ورنا بچکے صرف جنکے ءَ پستا، جنکے صرف بچکے ءَ پستا۔ سوب چی؟ سوب تئی چاگرد ءِ بند بوگ ءِ، سوب سیکشل ایجوکیشن ءِ نہ بوگ ءِ، سوب جنی آدم و مردیں آدمانی ہزار فاصلہ ہاں، سوب ٹی وی، ویڈیو، سہولتانی اویلیبل بوگ، بلے مردمانی اویلیبل نہ بوگ۔ اے موضوع ہرابیں موضوع نیاں۔ اے چیز اے نہیں کہ اے جی لازمی اے عمرہ مردم ہمے چیزاں ڈسکس کن، 21 سال عمرہ مردم احساس غلامی ءَ ڈسکس نہ کن، لازمی اول سر نوک نوک ورنا بی، آئی اولی اٹریکشن و جنی آدمی نیمگا بی، جنکے نیمگا بیتیں۔ بلے اگہ اے قوم ءِ تربیت ببوتیں، بلے اگہ اے قومارا استیں صحیح معنی ءَ ایجوکیٹ کنگ ببوتیں، اگہ اے قومارا احساس گناہ بداتیں، گڑا 14 سال عمر ءِ اوں ورناہرا احساس غلامی گونا پیداکا۔ 14 سال جنکارا اوں احساس غلامی گونا پیداکا۔ مرچیگیں مصیبت اش انت کہ ما اے درائیں چیزاں، درائیں شیاں سرپد نہ بیں، نزانیں، اے واسطہ کہ ما راہ فرار اختیار کنگا ایں۔ ما وتی چیزاناں بے کنگا نہ ایں، ما وتی چیزاناں زانگا نہ ایں، ما وتی چیزاناں گون کپگا نہ ایں۔ سوب چی؟ سوب اش انت کہ چاگرد ایں، چاگرد مارا گوشی اے صحیح ایں، غلط ایں، شر ایں، مئے دل دگہ گپے کنگا ایں، چاگرد دگہ گپے کنگا ایں۔ منا ہمے واسطہ ہچ کس اثر نہ کن۔ ضروری نہ کہ منا ہچ کس اثر نہ کن، من صحیح کنگا۔ اے گپ گشینگی گپے، باندر روچے کہ فیصلہ کو کہ من بازار توکا کندرا تری، منا کس اثر نہ کن۔ ایشی مطلب اے نہیں صحیح کنگا ایں۔ ایشی مطلب اے نہیں کہ حنیف شریف فیصلہ کن کہ من ہمے وڑ گپ جنگی صحیح ایں۔ اے صحیح ایں یا غلط ایں، ہر کسی دل شتر زان، ہر کسی ضمیر شتر زان۔ اگاں تئی دل شتر زانگا نہ ایں، اگاں تئی ضمیر شتر زانگا نہ ایں، تو فیصلہ کنگا نہ ایں، گڑا تو وقت ءِ سرا یلہ ئی دئے۔ تو وہدا را سمجھائینے کہ وہدا سقراط ءَ بگر، ادا دانکہ سقراط ہم شریفیں مردم بوتا کہ سقراط ءَ را مردم ءَ گپتا، عدالت ءَ کہ برتا، گڑا سقراط ءَ بازیں دلیلانی توکا یک دلیلے گوشتا کہ من وئی گپاں نہ جی، منا و برزا چی الہام باں اے گپ۔ منا و خدائی استیں کہ خدائی گپاں الہام کن، شمے خدا منا الہام کن۔ سقراط ہم بس وتارا کشگ ءِ واسطہ اے دلیل پیش کتا۔ نوں منی انڈائریکٹلی کنگ ءِ گپ کنگ ءِ مقصد ہمیش ایں کہ باز ٹیم با تئی دل، تئی جند، تئی نقاد، تئی مردم وت زان کہ تو صحیح ئے، تو غلط نہ ئے۔ بلے دیمے مردمان محسوس بی کہ نہ، آ غلط ایں، آ پوک ایں، آ سرپد بوگا نہ ایں، آ ہرچی کنگا ایں، غلط کنگا ایں، بلے سمجھگا نہ ایں۔ گڑا وقت ایشی فیصلہ کاں کہ چے شریں، چے گندگیں۔ اڑا داریں واجہاں، بانکاں و سبزاں، من شمے منواروں کہ شما اے لائیو آتکگ اتے۔ ما ہمشی کہ نوں کوشش کناں کہ ما استیں بوپساں، صبح منی جرمن کلاس ایں۔ اگاں منی لائکے سوالے استیں، ما آئی ءَ را جواب کنگ ءِ کوشش ضرور کناں۔ بلے اولی سوال ایش کہ من قصہ مہ پرمائے کہ مرچی قصہ موڈا نہ ما ژند پندوں۔ حال دل ہم بھی سناتے لیکن جب رخصت ہوا تب یاد آیا۔ دل دھڑکنے کا سبب یاد آیا۔ بلوچی ءِ توکا من ہمدا چہ یاد ات کہ دل دھڑکنے کا سبب یاد آیا، وہ تیری یاد تھی اب یاد آیا۔ بلوچی ءِ توکا یک عجیب و غریب مسئلہ استے۔ ما چہ کسانی ءَ چہ سکیں بے ایمانیں انسانے بوتگوں نا۔ یک زمانہ ما بی ایم سی ءَ وانگا اتوں، گپور شاد صاحب ءِ گپ ءِ گواہی ءَ داں کہ ما ہمے فیصلہ کو کہ مئے گیشتریں مردم، مئے گیشتریں کہ شونکاراں آ استیں مردم ءِ ناما چاراں، شاعر ءِ ناما چاراں۔ شعر نہ چاراں، شعر نہ زاناں، اوں گیشتر نہ۔ گڑا ما آیاں گوں چمو گوں بیا شعر لکھنے، پدا منیر مومنی ناما کنے بارے چے بیتے۔ گڑا ما ہمودا نشت منیر مومنی اسٹائلا، من و گپور صاحبا ما چو شعری خیال و لبز ٹہینگ ءِ کوشش کتاں، گپور ءَ وزن کنگ ءِ کوشش کتاں۔ گپور شاد صاحب زندگی ءَ کہ جست کتی کن۔ گڑا ما شعر لکھے، شعر پدا ما بو بلوچی ءِ دپتر ءَ، لہتے مزنیں مردم نشتگ ہمودا۔ گڑا بلوچی ءِ دپتر ءَ کہ ما بو، گڑا ما استیں، بلوچی ءِ دپتر ءَ کہ ما بو، گڑا ما گو کہ اے منیر مومن ءِ شعرے، منیر صاحب ءَ را داتا۔ گڑا مردمے نشتگا، یک مزنیں مردمے، مزنیں شاعر نشتگا، اے شعر چاران تو شو، واہ یار، زبردست، ایشی ءَ را ٹائٹل کنے۔ ایشی ءَ را استیں، یک زمانے ءَ بلوچی ءِ اے تاک و اے نیمگ و آ نیمگ ءَ شعر اتکگ، سک ہر کسی کہ شعر اتکا، آ سک مشہور بوتا شعر۔ گڑا ٹائٹل کنے، ٹائٹل کہ کنے ما چارے مسئلہ خراب بو، مسئلہ اے واسطہ خراب بو کہ شعر منیر مومن ءَ نہ لکھتا، نہ بلوچی اکیڈمی نہ، بلوچی کتاب، ماہتاک بلوچی، ایشی ٹائٹل کنے۔ گڑا ما چارے منیر ءَ نہ لکھتا، باندا روچ گپے بی و من لکھتا، گپور صاحب استیں وزن ءَ کتا۔ نوں اے طریقہ ہے۔ گڑا ما مرد کشے، من گو سر بیا کہ اے شعر منیر مومنی نہ، اے شعر کئی ہے؟ من گو بیا کہ سر اے شعر ما لکھتا، ما منیر مومنی نام داتا۔ ما اشتا کہ مردم استیں زانت نہ کنا، اگا ما ایشی وڑ بچا پنی۔ اصولی صورت بایدیں آ مرد ءَ اے وڑ بکتیں کہ منیر مومنی نام کاٹ کتیں و منی نام بلکتیں۔ او ہمے شعر استے پدا ٹائٹل ءَ بداتیں۔ بلے آئی ءَ چو نہ کو، آئی ءَ شعر ٹائٹل ءَ کشاریں۔ کم وقت و مدت ءَ رند ہمے شعر ماہتاک بلوچی ءِ توکا انچو کہ کسانکیں کنڈے ءَ چپے، من دل ءَ من نام ءَ، من اگاں ہوش کن، من نام ءَ چپے یا نہ چپے، من یاد نہ کن، من نام ءَ چپے۔ نوں ہمے رنگ ءَ مئے کرا مردم مرچاں اے وڑ کنگا ہاں کہ مردم نہ، بلا بلائیں شاعر، نثری نظم نامیں چیزے استیں۔ شعر ءَ را وزن و بحر ءَ چہ کش و اختصار ءِ توکا بکنی، زبان ءَ شاعری رنگ ءِ زبانے بکن، چو مانگیشتگیں زبانے بکن، کسانکیں بندانی توکا بکنی، لبز گرانیں گرانیں یک جاگہ کن، بلے بحر و وزن ءَ مباں، گوشی نثری نظمے۔ ما ہزار رندا گوشتا کہ اصلا شاعری کٹگا ایں نا، شاعری ہلاس بوگا ایں، شاعری گنجائش پشت کپگا نہ ایں۔ شاعری گنجائش، باز مردم اشی سرا اختلاف داری، منا اعتراض نہیں گپے سرا، بلے باز مردم اختلاف داری، بلے یعنی عمل ثابت کن کہ ہمے وڑ بوگا ایں۔ ناصر ہمینچو کہ قوم کہ ہمینچو مزن بوان بی، آزاد بوان بی، فلم و ٹی وی و ایش و آ و سینما کہ آہان بی، شاعری نزور تران بی، شاعری گنجائش کمتر بوان بی، شاعری نو پوریں اخبارے و شعرے توکا پر کنگ و نبی، ٹی وی استیں نیوز و شاعری کنگ و نباں۔ نو تو استیں ٹیکسٹ بک و شاعری توکا لکھگ و نباں نا۔ نو تو استیں بلا بلائیں کتاباں، علما شاعری توکا و لکھت نہ کنے۔ زانے چی ایں یونان زبان ءِ شاعری توکا تو لازمی نثر توکا لکھگ لوٹا۔ نثر ہر لحاظا پریویل بوگا ایں، دیما رو مزن بی، قوم آزاد بی، مزن بوان بی، ہرچ قومے کہ آزاد نہ ایں، بزگیں، ذلیلیں، خواریں یا مشرقی قومے، انگا چو فینٹسی مینٹسی شاعری توکا جیڑی، انگا ترقی آ دا نشتا، انگا آ قسم زبان آرا طاقت نیستیں۔ گڑا شاعری ءِ نیمگ، پہ شاعری مئے کرا شہرت ءِ ذریعہ ایں، گلوکاری گانے جناں، شاعرانہ مردم پجا کاراں۔ شاعری اوسا محنتے نہ لوٹی، چوشیں بلائیں وانگی نہ لوٹی، چوشیں بلائیں زانگی نہ لوٹی۔ چار لفظ ترتیب دے، لفظاں گران کاں، استیں مرد گوشی بلائیں شاعری۔ انچو سال لازمی 40 40 سالیں پریکٹس آں، نوں مصرع سازی وزاں، مصرع سازی طریقہ کارا وزاں۔ نو پدا مثال، شاعر پدا مثال ہوں دیا نا، نثری نظم انڈائریکٹلی شاعری مرگ اعلانے۔ اے گپ ءِ اعلان کنگ شاعری مستریں خوبصورتی انت۔ تو ٹھیک ایں بگو کہ استیں، لفظ سلیکشن، ڈکشن، اسلوب، و اے چیزی درائیں چیز راست ہم انکار نہ کیں کہ لہجہ گشینگ ءِ توکا ارزانی پیدا کناں، بلے بحر و وزن ہما بنیادی چیزاں کہ شاعری ءَ را چہ نثر ءَ جدا کناں، شاعری ءَ چہ نثر ءَ بچاریناں، شاعری ءَ را ہر کسی دست ءَ آیگ ءَ نیلاں، شاعری ءَ را عام مہلوک کے استیں گپت نہ کن، و ہمے بحر و وزن ءِ وجہ چی۔ نو بحر و وزن ءَ کہ تو یلہ دیگا ئے، مردم گوشن کہ شاعری وشیں آپے و نثر استے سوریں آپے۔ نو تو سوریں آپ و وشیں آپ ءِ درمیان کسانوکی لکیرے، لکیر بحر و وزن ءِ گیں جہندم۔ باقی تو اشی ءَ کہ ہلاس کنگا ئے تو نثر ءَ را موقع دیگا ئے کہ شاعری ءَ بوا۔ گڑا واجہاں اے ہر رو لکھاں نظم، نظم وزن ءَ نہ ایں، نثری ٹکراں مختلف جاگہ ءَ چی زرتگاں۔ ہمے نثری ٹکر استیں، یکے دومی ءَ را استیں، یک جاگہ کتا نام داتا اے نثری نظمے، پرچا کہ ایشی توکا اختصار ماں، پرچا کہ ایشی ءِ زبان استیں شاعری زبانے، پرچا کہ ایشی طریقہ شاعری طریقہ۔ من گو ٹھیک ہے۔ گڑا من یک غزلے لکھتگا، غزل استیں، من کرا وزن ءَ بھی استیں، من نزانی کجا ایں باریں وزن ءَ۔ بلے غزل منی وزن ءَ ہا۔ پدا من وزن ءَ چی کشے، او من انچو یک روچے اتک ونت، من وت نہ داتگا، بلے یک روچے انچو پدی من ونت، ونت قدرتی بچکے ءَ زانے نوٹ کت، آئی ءَ شتا فیس بک ءَ داتا۔ فیس بک ءَ کہ داتا، بلا بلائیں شاعر، بلا بلائیں دانشور اتکگاں، کلاگ بندگاں ہاں، نو اے گپے سرا کہ اے مرد بایدیں شاعری مکن، اے مرد بایدیں شعر ملکی، اے مرد استیں، بایدیں یکے وت کہ گوشی کہ مزنیں شاعرے اتکہ گوشی کہ پیسرا بزگ وزنا بوتا، مرچاں زانے وزنے بیال کتا۔ ہر کس را ہمیچو کہ موقع رستگا، آئی ہما گپ جتاں۔ من شروع کو من گپ نہ جناں، فائدہ نیست چوشیا۔ بس دمے دارگی ءَ منا، تئی درا دارگی ءَ منا۔ نو مین گپ ایش انت کہ آخری من ایشاناں اے سمجھارینگ ءِ کوشش کو کہ شما اے شعر ءَ را بید وزن و بحرا دگہ ایشی توکا چوشیں ہچ چیز مان نہیں کہ تو گوشت نہ کنے کہ شاعری نہیں، صرف وزن و بحرے مان نہیں۔ شما اصلا کلاگ بندگا اے گپا کہ ایشی ءَ را وزن و بحر مان نہیں۔ شما انڈائریکٹلی اے گپ ءِ سرا تنقید کنگا ئے کہ اے وزن و بحرا نہیں۔ ٹھیک ہے، من شمئے تنقید ءَ ایکسپٹ کی، من شمئے تنقید ءَ منی، من شمئے تنقید ءِ حق ءَ اوں۔ من بالکل ادا وزن ءَ نہ اوں، من بالکل ادا یک بحرے فالو کنگا نہ اوں، من بالکل کنگا نہ اوں۔ بلے بیا کہ ہر روچ ہمے فیس بک ءَ بلا ٹر ٹریں شاعر شعر دیاں و گوشاں نثری نظم، آ ہوں وزن و بحرا نیاں، آ ہوں وزنی فالو کنگا نیاں، آ ہوں بحرا کن۔ تو پرچا روئے ای چیرا والکے؟ تو پرچا نبشتہ کنے باز جوان، باز زبردست، پلانی بہترین، پلانی لاجواب؟ یا و تو استیں گپ کلیئر بکن کہ بحر و وزن ءَ ابید شعر شعرے نئی، جاگہے یا بحر و، اگہ تو نظمے اوں گوشے، نظم ءَ را وزنی و بحری و لوٹی، لیئی و لوٹی، ریچی و لوٹی۔ یک مردمے وزن ءِ توکا اے ریچ ءَ یل دیگا ایں، وزن ءِ توکا اے ریچ ءَ بے کنگا نہ ایں، وزن ءِ تو آئی ریچ ءَ نزورگا ایں، روگا ایں، تو پرچا کہ بلاہیں شاعری نبشتہ کتا، نثری نظمے داتا، شریں نثری نظم کہ بوت کن، نثری غزل پرچا بوت نہ کن؟ ردیف و کاپیہ ای مان انتی، جاگہ جاگہ ای بند و بحری قابو کتا، یک شعر دگہ مسئلہ ءِ سرا ایں، دومی شعر دگہ مسئلہ ءِ سرا ایں، درائیں ریکوائرمنٹ غزل ءِ پورا ہاں، صرف اور صرف وزن ءِ ریکوائرمنٹ غزل ءِ توکا پورا نہ ایں۔ ادا تو کلاگ بندگا کائے، ادا تو استیں شگان جنگا کائے۔ سوال اشیں کہ ترا کہ چو استیں احساس بوگائیں کہ وزن نہ، گڑا تئی کش و کرا تو پوسٹانی چیرا، پوسٹان، غیر وزنیں شعرانی پوسٹانی چیرا تئی تعریف استاں۔ غیر استیں بدقسمتی کہ ما نزانن کہ ما چیا چو کنیں۔